بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. وعن أبي هريرة رضي الله عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، بادروا بالأعمال فتنا كقطع الليل المظلم، يصبح الرجل مؤمنا ويمسي كافرا، أو يمسي مؤمنا ويصبح كافرا، يبيع دينه بعرض من الدنيا. رواه مسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف خالق کائنات، مالک کائنات، رازق کائنات، حاجت روا، مشکل کشا، دستگیر و کارساز، معبود برحق اللہ رب العالمین ءِ واسطہ انت کہ آ میگ شمئے خالقیں، میگ شمئے مالکیں، میگ شمئے رازقیں، میگ شمئے حاجت روا، مشکل کشا، دستگیر و کارساز انت، نفع و نقصان مالکیں، میگ شمئے کشوک اور زندگ کنوکیں۔ تمام عبادات، زبانی، مالی، جانی، بدنی، درست اللہ رب العالمین واسطہ خاص انت کہ آئی ءَ ہچ وڑیں شریک نے۔ لا تعداد درود و سلام بہ بی ہما ذات اقدس سرا کہ رب العالمین ءَ آئی ءَ امام کائنات، رہبر کائنات، ہادی کائنات، امام المرسلین، سید ولد آدم بنائینتگ و رہ داتا کہ آئی نام گرامی جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم۔ منی محترمیں گوشداروکاں، مرچی من شمئے خدمت ءَ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ یک عظیم حدیثے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ مارا و شمارا دنیا ءِ توک ءَ آؤکیں فتنہانی بارہ ءَ آگاہ کتا، ہما حدیث متعلق ءَ من لوٹاں چیزے گپ شمئے خدمت ءَ بجناں۔ چہ گپاں چہ پیسر شمارا درستیں گوشداروکاں چہ گزارشیں کہ ابو وسام عبدالغنی زامرانی چینل، اشی ءَ سبسکرائب ہم بکنے، لائک ہم بکنے، گھنٹی ءِ بٹن ءَ بدبائینے، تاکہ بر وقت چونیں ویڈیو کہ ما بنائینے آ بر شما بیت و برسی، اور اشی ءَ شیئر ہم بکنے تاکہ اے دگہ گروپ و مخلوقانی توکا اے آواز برسی، تاکہ آ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اے فرمان ءَ گوش بداراں اور وتی عملانی طرف ءَ بیایاں اور چہ فتنہاں وتارا بچائینگ کوشش ءَ بکناں۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، الدال علی الخیر کفاعلہ، نیکیں کار ءِ طرف ءَ یکے ءَ پیش دارگ و یکے ءَ رہنمائی کنگ اور پدا مردم آئی سر عمل بکن تو ہما پیش داروکا یا ہما گشوکا ہو ہمینچو ثواب رسی، ہمینچو کہ ہما عمل کنوکا رسی۔ تو ہر یکے کہ اے آواز ءَ اشکن، اے ویڈیو ءَ گوشداری، عمل کن اور پدا اشی ءَ پہ دگری ءَ راہ داں، تو ہر کس کہ اشی راہ دیگ ءِ سبب یا اشی بیان کنگ ءِ سبب بی تو انشاءاللہ آ اجر و ثواب توکا شامل انگو۔ دومی محترم، اللہ رب العالمین ءَ مارا و شمارا انسان بنائینتا، اشرف المخلوقات کہ انسان گوشگ بی۔ اللہ رب العالمین ءَ مارا شمارا وسر نہ کتا کہ ما وتی مرضی ءَ اے دنیا ءِ توکا زندگی بگوازینیں، بلکیں اللہ رب العالمین ءَ مارا اشرف المخلوقات کتا، مارے عقل و دماغ و سوچ و فہم ہم داتا، اور رب العالمین ءَ مئے رہبر و رہنمائی ءِ واسطہ پیغمبر اور قرآن رہ داتا کہ ما وتی زندگی ءَ اللہ ءِ حکمانی مطابق ءَ بگوازینیں، اللہ ءِ بندگی و عبادت توکا بگوازینیں اور اے دنیاوی زندگی ءَ خوشحالیں طریقے ءَ بگوازینیں کہ ما دنیا ءَ ہم کامیاب ببیں اور اخروی زندگی توکا ہم ما اللہ ءِ کرا سرخرو ببیں و کامیاب ببیں۔ تو اللہ رب العالمین ءَ اے دنیا ءِ توکا شر و خراب دوئیں پیدا کتگاں اور دوئینانی بچگ ءِ طریقہ اور دوئینانی بیان ہم اللہ رب العالمین ءَ کتگاں کہ خوبیانی فائدہ چیاں اور خرابیانی نقصان چیاں۔ اور انسان ترے عقل ہم داتا، ترے علم ہم داتا، تئی واسطہ پیغمبر، قائد و رہبر و استاد و معلم و رہنمائی ہم وت چنتگ و رہ داتا، اور تئی واسطہ کتاب و علم و تعلیم ہم رہ داتا کہ تو احکام خداوندی ءَ بچارے، وتی زندگی ءِ ہم منشور، ہما دستور، ہما اصول کہ رب العالمین ءَ ترا داتگ انت قرآن مجید ءِ شکل ءَ، اور پدا آ قرآن مجید ءِ بیان کنوک و آئی آیاتانی تفسیر کنوک و آئی آیاتانی سرا عمل کنوک و آئی آیاتانی مقصد و معانی و مفہوم بیان کنوک ہم رب العالمین ءَ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چنتگ و رہ داتا و پدا آئی ہم گوشتگن گوں کہ امتی ءَ وتی ءَ اے وڑا رہنمائی بکن۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہم مارا ہما وڑا کہ اللہ ءَ حکم داتا، ہما وڑا دین اسلام رسینتا۔ اور اللہ رب العالمین ءَ پدا اے ہم گارنٹی داتا، وَإِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، کہ اے ذکر، اے دین، اے قرآن اور آ پیغمبر الفاظ کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ زبان ءَ چہ در کایاں، آہانا ما حفاظت کناں اور آ ہر لوگ لوگ توکا رساں۔ نو کجام خوش قسمتیں انسانے کہ آہانی سرا عمل کن اور کجام بدبختیں انسانے کہ آہاں گوش داری اور درگزر کن تو یلہ داں، تو آئی سمجھنا ہما عقل و فہم و علم سرا گوں تعلق داری۔ اللہ لوٹی سمجھنا کہ انسان تو ترا شر بکن، وقتے کہ انسان وتی شرا بلوٹی تو اللہ رہنمائی کن۔ اگر انسان غرور و گمنڈ اور وتی نفس خواہش غلام بہ بی و شیطان حبرا بزوری، پرچہ کہ اللہ شیطان ءَ اختیار داتا، انچو کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ سجدہ نہ کنگ ءِ سبب ءَ اللہ رب العالمین ءَ شیطان چہ وتی رحمتاں دور کو اور آئی سرا لعنتی راہ دا اور آئی ءَ جہنم حقدار کو۔ تو شیطان ہم اللہ کرا یک اپیلے کو، اے اللہ کہ آدمی سبب ءَ ما چہ تئی رحمتاں دور کنگ بوتاں، تو منا مہلت بدے تا ہما روچا کہ تو مردماں چست کنے، ما ہم آدمی چک و نماسگان و آدمی اولادا کجام نہ کجام وڑیا کہ منی دست برو، منی وس برو، ما آئیا راہ راست روگا نیلاں۔ آئیا ما جاگہ جاگہ علم ذریعہ گمراہ کناں، جاگہ جاگہ عبادت توکا آئیا گمراہ کناں، جاگہ جاگہ آئیا دنیاوی مال و محبت و فتنہ و فسادان توکا مبتلا کناں، بدکاریان توکا، کفر و شرک، کجام وڑا کہ منی دست برسی، آئیا من جہنم برگ کوششا کناں، الا عبادک منهم المخلصین، مگر تئی ہما خاصیں و خالصیں بندہ کہ آ گوں ما ہمراہ نہ بنت گوں، اگر نہ اے اکثریت ءَ ما گوں وتا براں گوں۔ تو اللہ رب العالمین ہم فرمائیں کہ ترا مہلتیں، تو ہم وتی برو تبلیغا بکن اور منی پیغمبر و قرآن اور قرآن بیان کنوک ہم وتی درس و تدریساں دیاں اور منی بندیاں آگاہ کناں۔ اگر ہر کس تئی تابعداری ءَ کنت، تئی رندگیری ءَ کن، لأملأن جہنم منک ومن تبعک، تو من جہنم ءَ پر کناں چہ تو اور چہ تئی تابعداراں۔ ہرچی کہ تئی تابعداری ءَ کن، تئی گپا زوری، تئی مطابق ءَ رو، آ پہ دہری شکل بہ بی، آ شرک شکل بہ بی، آ عبادت شکل بہ بی، آ بدعت شکل بہ بی، آ خرافات شکل بہ بی، فحاشی، عریانی شکل بہ بی، دہریت و کمونسٹ و لادینیت شکل بہ بی، کجام صورتیا کہ آئی ءَ تو چہ حق ءَ دور کنے اور آئی عقل توکا پردہ دور دیے اور آئی ءَ شکوک شبہاتانی توکا مبتلا کنے اور پدا ہما شکوک شبہاتانا زوری تو آہانا حقیقت سمجھی تو ہما مطابقا تابعداری کنت رو، تو منی رب ءَ ہم جہنم آہانی واسطہ تیار کتا۔ تو آہانی ٹکانہ جہنم ہے، لیکن خالصیں بندہ منی آ گوں تو نیایاں گوں۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وتی اللہ خالصیں بندہ اور وتی خالصیں امتی آہانا خبردار کتا کہ دنیا توکا ہنچیں فتنہ آیگا انت، پیداگ انت کہ آ فتنہانی توکا تو انچو کہ ما پیسرا شمارا گوشت کہ ہو سکتا ہے کہ منی اے ویڈیو کمو لمبا بی، شی ءَ من سہ حصہ یا چار حصہ توکا کنائیناں انشاءاللہ۔ تو دومی حصہ گوش بداریت گوں۔